Foto Asî sunar. Bro roba şuydu, roba şuydu. Dedi bak ne çedir? Heremle, heremle, heremle. Obe have ve de volopkine. Ve de volopkine. Ve de volopkine. Roj vede rob haremle, haremle. دندلی و خلم عوضنا خوي بازينا حنينا وحني هاي خب كل خب بتا هذا خب بس 거기까지 딱 오다니. 아유, 아유, 아니 반하도. عندي واحد. That's a pretty post. Bitte baş. خانم آقا دقت اهلا وسهلا. که بدم دست یا خانم. روش بيه ولا هو خانم آقا یا پپا حوزه جو پپا اکره اینا. کی تو کره کی؟ اکره پپا حوزه. کی؟ حني. کبتا کبتا. انه انه نو منتشر. اینو عادل می‌کنه. جباب وين معه جباب ده وجينا وتبدي جباب. خودم تمام خودم آورده خواهد. ايه نرى هاي خب بده نرى يا رافي رافي رامو هري ملي هري ملي مش بيد الربع. او طيب قرار انا ترى شنو حق؟ انا ترى ليني عشان كده 100 طنجي. بابا هي بيها رجل. هذا بدا بدا Boynovski geri. Cavdad şuma, cavdad. Hani cavdad mı? یه برقا خواهی که هم یه هم یه میشه قبره ندید. Gençler, هذا خازن بمنا بلا عرب خوي. بلا عرب خوي. بلا عرب خوي. عيني والي. Hemen abi. Dur. Zorun Robin. Vurma, vurma, vurma. ما دوگه ما بنجی دوگه ما چی ما دوگه ما دوگه بنجی دوگه. والله ما Az bunu zobi bir bozun. كان تو Sorry ma. تو شوي نزكتي يا ماما. Dejo rayonu da tamam. تو شوي نزكتي. Dejo rayonu. Wara bedelo. تو شوي نزكتي. بوي بيجي تو نزكتي. خاصي بي تو خوني بي. بله ولا تو سيستم. Burada Robin. Robin. مختار بگه مختار مختار بگه مختار بگه. بس غلط بس. Tamam بس. Tamam بس. تشتي بده يا Koy sadece tamam kalabalık var. تمام خالد تمام. يا ما يبني كلام شهر يبني. Ama silki. بعد اینا بگه ما بگه بیانی. Bara da herhalde bir milab keşe. Vedro parate. Vedro çi. Ya yok güzel bir şey. Hadi bizi gel. Breke, breke. Yavrum. Ha nasıl o? Getir nasıl git. Şey İbrahim, İbrahim. Vah. Toplu yemek var. Ma şölen ki öyle. Vallahi. Ya biz. Bak öyle diyeceğim. Esselamu aleyküm. Abi hem şartiyez, mabger. Fazla daha geç. او زانی kültürel me iş. No. Va. Ama alemi. Olani. Kadar sözün için momeyi kısmamayı. Havan patron. Momeyi kısmamayı. Ah, tamam. Eyvallah yine. او چرمخ که بنجی Alo. سلیم کفیله اول. چی بیشتر کنسولی؟ Doktor. Doktor. امر ما هی بدل هم چه بازم خاطری شد؟ بیدون سنت.